السلام علیکم گلیں چاروکاں، اللہ شمارا وش و سلامت بکنات۔ من ولید داؤد اور مئے مرچی ہمراہ داری کنگائیں واجہ کریم دازنی کہ مئے ناکوئے، مئے کماشیں، اور واجہ چراغ صاحب ایں۔ اور مرچی مئے تمپے گرمی بارا چیزی گپ جنیں۔ واجہ کریم شمارا وش اتک کنیں وتی یوٹیوب چینل ءَ۔ اور چراغ جان سلام، وش اتک کنیں۔ چراغ جان مرچی چون انت یلا، گرمی چون انت تمپے؟ گرمی زیادہ ایں، مرچی امکان است کہ ہور بہ بی۔ ہور بہ بی۔ ہو۔ گرمی انت۔ ہو، سک گرمی۔ اور جمبر ہم کم باز است۔ تقریباً صبح سر چہ جمبر بوتا، 2 بجے ٹائم ہور امکان بیا۔ اچھا، 2 بجے ٹائم بعد ہور۔ ہو۔ گرمی و گرمی تقریباً 48، 47 سینٹی گریڈ۔ سینٹی گریڈ، یعنی اتکا 47، 48۔ اے باز گرمی۔ یعنی انو ٹیم چیچ کہ ما ادا ماشما نشتگی دا تمپا؟ انو ٹیم انو؟ ہاں۔ ان تقریباً 10 بج، 10 بج۔ 10 و نیم۔ 10 و نیم کہ چو گرمی، ہاں۔ تو بزاں گرمی سک۔ سک گرمی ہو، یکا دو، یکا دو آتے و سک۔ 50 و غیر سینٹی گریڈ۔ گلیں چاروکاں، ما یعنی گرمی بارا شمارا حال دا تمپے۔ ہر کجا وتی خیالا بدارے گوں اور مئے چینل سبسکرائب اور لائک اور کمنٹ بدے۔ منت وار، اللہ یار۔ اور اے منی سنگت نیٹا انچو مشغول ہم۔ اصغر جان، باریں حال آمدے گرمی ہے۔ گرمی کیمرہ گون ایں، تپش ظاہر ایں۔ تپش ظاہر ایں۔ اچھا، اے یوٹیوبر اے، شی گپ مدن چو کم کو ترند داں۔ سالم جان، تو حالاں بدے گرمی بارا۔ اچھا، من یوٹیوبر نے خبر ترند داں۔ مطلب، چاروک نے بزانا کہ من ترندیں مردمے آں۔ جی ہاں۔ برائیہ کنگا ہے۔ کم کو نارمل گپے۔ سالم جان، تو چے شے گرمی بارا؟ چے چطور گرمی؟ ہمیں وڑا کہ یعنی کیمرہ دیما و اصغر شی کیمرہ دیما ترن، کیمرہ دیما گرمی زانا۔ مرچی وجہ 35 سینٹی گریڈ ایں تمپا گرمی اور مردم چہ گرم گرم گپ جنگا۔ اصغر جان، شما انو کجا اے ساعت دوانا؟ ما اے دکان ہے۔ اے دکان ہے۔ اے دکان چی ہے گی؟ کم کم زمینانی تعریف بکن گوں۔ ہاں۔ ہاں جی۔ انچو بنا۔ جی۔ اے جگہ است تمپا ایں، اے اسٹیل ایجنسی ایں۔ جی۔ اے است ملا ولید داؤد، منا جی، ولید۔ ایک یا زمین جائیداد، پراپرٹی، دکان وغیرہ، اے جی۔ تربت یونیورسٹی دیم پہ دیما ملا ولید ہمیں یوٹیوب چینل رابطہ بکنے، منت وار۔ سبسکرائب بکنے چیا۔ منت وار۔ اور یہ مدد بکنے بازو۔ منت وار۔ او سالم جان، تئی رائے چی؟ ہاں، دوئیں یوٹیوب بارا گپے چیزے نہ زاناں، دوئیں کہ نشتگاں انچو مشغول ہاں۔ محمد، تو چے ورگا ئے محمد؟ ٹیٹ ہے؟ جمیل صاحب، تو وش ئے؟ جمیل صاحب، باریں چے کنگا ایں؟ سک دل گوشاں۔ یا اللہ، گڑا ما شمارا کنیں تمپا چہ اجازت اور مئے گرمی بارا ما شمارا چیزے سرپدی دات۔ ہر کجا اللہ میارے۔ او حلیف پیداک ایں، حلیف، حلیف انٹرویو گرے بارے گرم بارا۔ حلیف۔ حلیف صاحب، سلام۔ جس طرح چیاں گونا؟ شیر چی واسطہ؟ اچھا، میڈم واسطہ تو شیر زرتا۔ باز زبردست۔ بارے حالاں بدے، گرم چون ایں؟ گرم بارا بیا۔ یوٹیوب سنگتاں چے گوشگ لوٹے؟ جی، ہمدا وش مچ۔ جی، وش آگے دے۔ سک گرمی، تمپے نی بے انتہا گرمی نا۔ ہاں، سک گرمی۔ تو یعنی چی پیس بکن۔ بلے تو جدگالی مارتا۔ اے زنے کجا پراڈو ہے، آڑے گاڑی سیٹاں ہو؟ ہاں، پراڈو والا گاڑی۔ اللہ میارے سر۔